حیدری۔ زندگی ہووی۔ قرآن کیا شے؟ میں قرآن اے چاہنا، اللہ آہدے میں اے چاہنا، میرا حبیب، انہاں کوں آکھ، ولتکن منکم امۃ، انہاں کوں آکھ ہکا امت بݨو۔ یا تے او کلمہ محمد دا پڑھدے ہو، وت تقسیم تھی ڳئی۔ سارے کعبہ دو منہ کریندے ہو تے بعد ہک ٻئے نال دشمنی کی۔ سارے قرآن آہدے ہو اللہ دی کتاب ہے تے طریقے مختلف کیوں بھائی؟ ایں ذرا تھوڑا جیہاں دماغ، وجدان، علم، عرفان، پاکیزگی، خیالات، تھوڑا جیہاں اپݨے آپ کوں ایں دنیا دے ݙکھاں تے درداں تے ٹولیاں تے گروہاں تے تفرقیاں چوں کڈھ کرائیں، کݙہیں اللہ دی نعمت اور رحمت دے وچ اپݨے آپ کوں پرو کے ݙیکھ تے سہی کہ میں کرݨا کیا ہا اور کریندا کیا وداں۔ غور طلب بات ہے۔ اللہ فرمائے، میں چاہنا تہاݙے وچوں ہک جماعت ہووے، تہاݙے وچوں ہک جماعت ہووے۔ چلو بھائی، ایکوں ایں چا کریندے ہیں، مولا جماعت توں کیا مراد؟ مولا فرمیندن، ایں اللہ چاہندا ہے، ولتکن منکم امۃ یدعون الی الخیر۔ اگر سارے کٹھے نیوے وی پئے تھیندے، کوئی آپس وچ جھگڑن، آپس وچ کوئی تفرقہ ہے، ول ہک کم کرو، جیڑھی وستی چ رہو نا، جیڑھے موضع چ رہو، ہیں، جیڑھے صوبے چ رہو، جیڑھے ملک چ رہو، مشرق چ ونڄ رہو، مغرب چ ونڄ رہو، شمال چ رہو، جنوب چ رہو، تہاݙے ساریاں وستیاں دے وچوں چنڳے بندیاں دی جماعت ہووݨی چاہیدی ہے۔ او کے کرے؟ ایں ولتکن منکم امۃ یدعون الی الخیر۔ انہاں دا کم ہووے ہمیشہ نیکی دا حکم ݙیوݨا۔ اللہ اکبر، کیا بات ہے سئیں۔ ساکوں تاں پتہ ہی کوئی نہیں جو حسینیت ہے ہی ایسی شے دا ناں۔ فرمائے نے، گھر ہے، اوندے چ ہک وݙیرا ہوندا ہے، پنج گھر ہن، انہاں چ ہک وݙیرا ہوندا ہے۔ اے جو ایݙا وݙا وسبہ ہے، ایہو جیہاں تاں کوئی حسین دا عزادار ہووے جو سارا وسبہ آکھے، ایں ہکے دی زبان ٹھیک ہے۔ اللہ زندگی ݙیوائے۔ اوئے کوئی تاں ہووے، ایجھا عزادار تے ماتمی بݨے۔ اوئے لوکاں تے کوئی اعتبار کرے نہ کرے، 1000 بندیاں چوں چار، 10، پنج ایہو جئیں تاں ہوون تے لوک آکھے ایں اکھیں دے وچ حسینیت کوں ایسا پاتا ہے، اے صرف اپݨی دھی کوں دھی کر کے نہیں ݙیہدا، اے تاں ہمسائے دی دھی کوں ہی اپݨی دھی کر کے ݙیہدا ہے۔ یا ہیں؟ فرمائے نے بابا، کوئی ایہو جیہاں بندہ تاں ہووے نا، جیندی سماعت اتنی مضبوط ہووے، او کݙاہیں وی غنا کوں نہ سݨے، ہیں، نافرمانی خدا کوں نہ سݨے، اوندی اپݨی سماعت تے ایسا پہرا ہووے، او لوگ آکھن، اے واحد ایسے اذن ہنی، کن ہنی، سماعت ہنی، اے 50 سال تھی ڳئے، 100 سال ہو ڳئے، اساں ایں بندے کوں ݙٹھا ہے، اللہ گواہ ہے، یا محمد دی نعت پڑھدا ہے، یا نعت سݨدا ہے، یا بتول دے ٻچڑیاں دے قصیدے پڑھدا ہے، یا قصیدے سݨدا ہے، اساں ایکوں ݙٹھا ہے۔ تریجھے توں چوتھا کم کوئی نہیں۔ کیڑھا کم کریندا ہے؟ فرمیندے صبح اٹھدا ہے تاں قرآن دی تلاوت، ہیں، رات کوں سمدا ہے تاں قرآن دی تلاوت۔ نعرۂ حیدری۔ یا علی۔ غور طلب بات ہے نا، فرمائے نے حسینی لشکر ایجھا ہوندا ہے۔ ہیں، کوئی ایسا بندہ ہووے نا، ہیں، 100 بندے چوں، 1000 بندے چوں، لوگ آکھن بابا، ایندے دل دے اتے دنیا دی حکومت نہیں، اے جابر ہووݨ دی حکومت نہیں۔ زمیندار بھی تکڑا ہے، پتر وی ڈھیر سارے سی، قبیلہ لمبا چوڑا ہے، طاقت بھی رکھدا ہے، حسین بھی ہے، لیکن حسن کول زیادہ، دولت کول زیادہ، حکومت کول زیادہ فخر ایں شے دا ہے۔ جݙاں ٹردا ودا ہوندا ہے، لوگ اشارہ کر کے آہدن، قسم با خدا، حسین دا عزادار، محمد دا امتی تے شریف آندا ٹردا ہے۔ او بھائی، ولتکن منکم امۃ، اللہ فرمیندا ہے، ہک امت ہووݨی چاہیدی، امت، اوندے چند لوگ ہووݨے چاہیدن۔ اے بستیاں کیوں برباد ہو ونڄن؟ میں تہاکوں پچھداں، اللہ نے سارے ٹوݨے ݙسے، کتنا 50 سال، 40 سال، 70 سال حسین حسین کریندے سݨدے گزریے۔ توں ݙسا، کݙاہیں تیں کہیں ترٹدے ہوئے گھر کوں بچاوݨ دی کوشش کیتی؟ کوئی ݙو بھرا جو برباد پئے تھیندن، کوئی شریف دی دھی کوں جو طلاق پئی تھیندی ہئی، تے توں ہاویں حسینی، ہیں توں انہاں دے رشتے ترٹݨ تے خوش ہوئیں، تے تیݙا حسین نال کیا تعلق ہے؟ کوئی تیݙا حسین نال کیا تعلق ہے؟ حسین کیا فرمایا؟ بھائی صرف روویں، ہیں، یا نعرے ماریں؟ حسین فرمایا عملی کم کریں، لیرغب المؤمن فی لقاء اللہ محقا۔ میں حسین ݙٹھا ہے، مشرق و مغرب، شمال اور جنوب، ہر بندے دیاں دھیاں دیاں عزتاں کوں خطرہ ہا، اوندے حقوقاں کوں خطرہ ہا، انہاں دیاں خوشیاں کوں خطرہ ہا۔ میں حسین سینہ تاݨ کے سامݨے آیا، میں کہ جب تک اے حسین دا ٻچڑا جیندیاں رڳاں چ علی دا خون دوڑدا ہے، ہیں جیڑھا زہرا دی گود دا پلوڑا ہے، محمد دی زبان چوس چوس کے اپݨے نانے دے علم دا وارث بݨائے۔ میں ݙیکھیا کہ یزید، میں تیکوں کہیں تے حملہ نہ کرݨ ݙیساں، کہیں دی عزت تے ڈاکہ نہ پاوݨ ݙیساں۔ میں حسین جیندا ہوواں، میݙے نانے محمد دا حلال حرام ہو ونڄے، حرام حلال ہو ونڄے۔ نہ یزید، میں اکبر کوں نال لے کے آساں، قاسم کوں نال لے کے آساں، پردہ دار بھیݨیں کوں نال لے کے آساں، مسلماناں دا ایں ایمان بچیساں۔ ہر غیرت مند قیامت دے طلوع فجر تک آوݨ آلا شریف اپݨی زبان تے بلند آواز نال نعرہ لیسی، حسین کل بھی زندہ باد ہے، حسین اڄ بھی زندہ باد ہے، حسین قیامت تک زندہ باد۔ نعرہ حیدری۔ اے مسلمان بھرا، اساں سارے